حیات میں کچھ ہے سے پل پڑے ہنسنے کو جی جو چاہ تو آنسو نکل پڑے رہنے دو نا اب جا میری آشیاں کیا ایک کشمکش میں آپ کا دامن جل پڑے ارے لذت ملی ہے ایسے تیری بارگاہ میں جچتا نہیں ہے در کوئی تیری نگاہ میں مہانا کے تیرے چاہنے والے بے شمار تو ہم جیسے بھی غریب ہیں تیری پناہ میں tahirhasan/youtube.com to hath diya usne mere hath mein main to wali ban gaya ek raat mein hath diya usne mere hath mein main to wali ban gaya ek raat mein dwara dwara mein dosti hue re apre Thank you.
I did.